کے بعد بہت شارٹ ہو رہا ہے پٹرول، 11 دن پٹرول نہیں ملے گا۔ پٹرول لیتے ہیں 200 دا میں گھدے ایندے وچ، تے 200 دا سٹ ایندے وچ۔ سوچ بڑی، ہمت بے شمار، نام یاد رکھنا شیری سٹار۔ السلام علیکم گائز، امید کریں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ ہک سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ تے اڄ زبردست ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کرݨے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ جیویں کہ تساں ڄاݨدے ہو ایران اور اسرائیل دی جنگ سٹارٹ ہے، تاں میکوں ذرائع توں خبر ملی ہے کہ سارے علاقے دے وچ پٹرول تھیندا پئے شارٹ۔ تاں پمپ تے ہݨ ویندے ہیں، گݙی وی سارے کنے ہیں ٹائم موجود ہے، تاں ݙیہدوں اتھوں دا کیا صورت حال ہے۔ تھوڑا ٻہوں پٹرول تاں اساں آخر 100 کھن دا گھن رکھیسوں تاکہ بندے کوں ارجنٹ ضرورت تھی ویندی ہے تاں بندہ تھی روانہ تھی ویندے۔ ویسے تاں میں اے وی صحیح ہے کہ بندہ ہݨ لت تے زور ݙیسی، گݙی کوں تھوڑا جیہا ریسٹ ݙیسی، نہیں تاں سرائیکی دی مثال ہے کہ بندہ ایویں ذریعے، ایویں سرائیکی دے وچ آہدن کہ یعنی کہ موٹر سائیکل دا ہݨ استعمال گاؤں دے وچ زیادہ تھی ویݨ پیا ڳئے، جو بھی تک دکان تک وی ونڄݨے تاں موٹر سائیکل تے ویندن، تاں ولا سرائیکی وچ آہدن اگر کہیں کوں پݙ پھوسی وی اڑے نا، او وی موٹر سائیکل تے چڑھیا ویندے، جو بھی ماری آواں متاں تھک پواں۔ تاں وے لڑیے کیوں پیو؟ کیا آکھیے صاحب وحید؟ ہاں؟ چاٹ ماری ایس؟ مار ݙیویس، مار ݙیویس، اونویں جیویں تیکوں ماری ایس، اونویں مار ݙیویس۔ مار ݙیویس، ٻی مار ݙیویس۔ مریندا کھڑی توں کوں۔ چھوٹا جیہاں ٻال ہے، توں کوں رویندا کھڑی بدتمیزا۔ تاں ویور پٹرول تھیندا پئے شارٹ، ونڄے پٹرول گھنݨ، میں پمپ تے رش لڳا کھڑے، اللہ دا بندہ۔ میکوں بندے آکھیے جو بھی ونڄ تے اپݨا 20 لیٹر پٹرول گھن ونڄ۔ میں ہݨ گھن تے آیا، میں 6700 روپے دا۔ ݙٹھے وے ہݨ نال اپݨا ماشاءاللہ ریڑھی نال کم سٹارٹ کر ݙتے، بائیک کھڑا ݙتی نے۔ نہیں تاں مٹی بائیک تے ڈھوانا۔ باقی خیر، ڄلدوں، ݙیہدوں کیا سین ہے، ول تہاکوں ݙسیندوں کہ ملدا پئے یا واقعی شارٹ تھی ڳئے، یا واقعی رش لڳے پئن۔ تاں ماما میرا ہک دفعہ ولاگ سٹارٹ کریسی، چا ماما چل۔ سلام دعا کر میرے ویوریں نال۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڳوں تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر۔ چل۔ آکھیں نہیں، میں مسکرا تے ݙکھیسیں کھڑا انہیں کوں۔ چل، توں سٹارٹ کر حیدر۔ السلام علیکم گائز۔ السلام علیکم تائیز۔ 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 توں آکھ ماما، توں سٹارٹ کر، چھوڑ ایکوں۔ ٻالیں کوں کروا سٹارٹ۔ اچھا، ایہو آکھ چا کہ ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ آ کہنے والا میں۔ اچھا یار، نیکسٹ ٹائم سٹارٹ کرویسوں، حالی ڄلدوں ݙیہدوں کیا سین ہے۔ موٹر سائیکل چیکݨ بھل ڳیاں، ایویں روانہ تھیا ویندا۔ اے اڄ سوناٹا چینج تھئی کھڑی ہے، کیونکہ کہیں دی چھکی ودا۔ باقی ڄلدوں، ݙیہدوں کیا سین بݨدے۔ ونڄݨ کنوں پہلے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ باقی انشاءاللہ تہاکوں چس آسی۔ ہاں سائیں، ادھر سے پٹرول ختم ہو گیا ہے۔ آج کے بعد بہت شارٹ ہو رہا ہے پٹرول، 11 دن پٹرول نہیں ملے گا۔ رش چیک کرو، رش۔ ٹھیک ہے، ݙکھا ݙیسے رش۔ مل گیا نا؟ اور ہیں ٹائم میں موجود ہاں پٹرول پمپ دے اتے، جیڑھا کہ ایران تے اسرائیل دی جنگ شروع تھی ڳئی ہے، تاں پٹرول شارٹ تھی ڳئے۔ تاں چیک کرو، سارے چھوٹے جیہے پمپ تے رش لڳا کھڑے، تے میکوں اوکھے پٹرول لیتے نے، 200 دا میں گھدے ایندے وچ، تے 200 دا سٹ ایندے وچ، تاکہ مکے نہ۔ تاں بڑی پریشان ہے عوام، تاں اے وݙا مسئلہ کریئیٹ تھیسی، کیونکہ کافی لوگ ہیندے اتے ڈیپینڈ کریندن، کیونکہ گݙی توں بغیر او سرائیکی دے وچ آہدن پھوسی مرݨ نہیں ویندے۔ تاں ݙیکھو، ہر بندہ کوشش کیتی پئی کہ ساکوں زیادہ توں زیادہ پٹرول ملے۔ تاں ݙیہدوں ول کیا سین بݨدے، باقی ڄلدوں گھر، اڳوں دا ولاگ اتھے ہی کریندوں۔ سب توں پہلے تہاکوں جمعہ مبارک، ول ڄلدوں اڳلا ولاگ۔ ہائے ہائے، تاں ویور اوکھے سوکھے، جیویں کہ تہاکوں پتہ، جیویں رش ݙٹھے وے تساں ولاگ دے وچ، تاں بڑی مشکلیں دے نال میکوں ایہو 200 روپے دا تیل بوتل دے وچ تے 200 روپے دا تیل موٹر سائیکل دے وچ ݙتے نے۔ تاں رش کافی زیادہ، ایہو وی پیسے تے زورے نال ہی میں کھس تے آیاں، جیویں ہک چیز کھسیندی ہے نا کہیں کنوں، اونویں انہیں کنوں پٹرول کھس تے آیاں۔ ہݨ میں آ ڳیاں اپݨی خوبصورت دکان دے اتے، جیڑھی کہ میکوں اوکھے ٹائم جھلیندی ہے۔ تاں عید دے ݙیہاڑے، 10 ݙیہاڑے عید کوں رہندے پن، لیکن ساݙی دکان دی سچویشن سیم ٹو سیم پہلے والی ہے، یعنی کہ عید لوکیں کوں کوئی ضرورت کائنی کپڑے دی۔ پتہ نہیں میری دکان دے کپڑے دی ضرورت کائنی یا اوہ ویسے او کپڑے نہیں گھنݨ چاہندے عید تے۔ سلمان خان، کیا وجہ؟ میری دکان دے کپڑے دی ضرورت کائنی انہیں کوں یا ویسے اوہ کپڑے نہیں گھنݨ چاہندے؟ ویسے نہیں گھنݨ چاہندے۔ تاں او یار، میں کپڑے منگوائی کھڑاں، خوبصورت وݙے وݙے کپڑے منگوائی کھڑاں، او تساں گھن ونڄو۔ اے کٹھے ݙے کھڑے تاں اس وجہ توں تھوڑے جیہے عجیب لڳدے کھڑے کہ یار اے کیا سین ہے۔ تاں باقی خیر، اݙے چیک کرو۔ دکان میری دیہاتی ٹائپ ہے، او ݙوجھی فیشن ایبل کائنی کہ اتھاں پوسٹر تے اچے اچے میں جیویں سݙیندن ہینگر وغیرہ دے وچ ٹنگے کھڑے ہوندن، سیم سدھے سدھے تار تے ٹنگے کھڑے ہن تے ٻاہر ہوئے سوٹ کہ لوگ ݙیکھن تے دکان دے اندر پئے آون، لیکن نہیں آندے۔ باقی خیر، اللہ تعالیٰ مشکلاں آسان کرے۔ سب توں پہلے جمعہ مبارک، تاں درود پاک پڑھݨ بھل ڳیوں۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ تے ویور دعا کریسو اللہ تعالیٰ ایران تے ایران کوں فتح نصیب کرے تے اسرائیل کوں نیست و نابود کرے، کیونکہ بڑے ظالم ہن اسرائیل والے۔ پہلے فلسطین کوں تباہ کیتے نے، مطلب مسلمانیں دے خلاف ہن، مسلمانیں کوں مٹاوݨ چاہندے ہن۔ تاں اللہ تعالیٰ توں دعا ہی نیک بیمار دے صدقے اللہ مسلمانیں کوں کامیابی و کامرانی عطا فرماوے تے اتفاق دے نال دشمن کوں شکست ݙیوݨ دی توفیق عطا فرماوے۔ باقی خیر، اڄ دا ایہ چھوٹا جیہا ولاگ ہا، اگر پسند آیا ہووے تے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔